بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير ڳالهه ٻڌ، ڪافي ٽيم ٿي ويو آهي، ڪافي وقت ٿي ويو آهي، شڪار تي ڪونه هليا آهيون، اڄ هلنداسين شڪار تي. سو وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت، اڄ ڪم ڪار جام آهن، سڀاڻي هلنداسين شڪار تي. سو بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. هاڻي خيرن جو ٻئي ڏينهن صبح جو سويري ٻنهي گهوڙن تي، هڪ تي وزير هڪ تي بادشاهه، هاڻي نڪتا شڪار جي لاء ٻئي ڄڻا. هاڻي اچن پيا اچن پيا، ڪي اهڙي هڪ جهنگ ۾ آيا شڪار ڪرڻ. هاڻي انهي جهنگ ۾ هنن هيڏانهن هوڏانهن شڪار کي ڳولڻ لڳا، پر شڪار هنن کي ڪو هٿ نه آيو. سو بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير ڳالهه ٻڌ، جهنگ ۾ نه ئي ڪو زناور، نه ئي ڪو جانور، ڪا شيء ڪونهي، ڇا ٿي ويو، خير ته آهي؟ وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت خبر نه آهي. بادشاهه چوڻ لڳو ته اڳيان هلون ٿا، من ڪو شڪار ملي جيئن ڪو شڪار ڪريون، ڪافي وقت کان پوء آيا آهيون ۽ ڪو شڪار ئي ملي نٿو. سو هاڻي وزير ۽ بادشاهه ائين ئي جهنگ ۾ رلندا رلندا هڪ اهڙي جهنگ ۾ اچي پڳا تمام گهاٽو وڏو جهنگ هجي. هاڻي وزير ۽ بادشاهه ٻئي ڳالهيون ڪچهريون ڪندا ڪندا اچن پيا. ٿورو ئي اڳيان ويا ڏسن ته هڪ وڻ تمام گهاٽو هجي سو لڏڻ لڳو. سو هتي بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير ڳالهه ٻڌ وڻ هي لڏي پيو هن منجهه ڪو نه ڪو زناور آهي جيڪو هي وڻ لڏي پيو. ته هاڻي ايتري ٽيم ۾ هي ٻئي ڄڻا ڏسندا ئي رهيا ته ايتري ٽيم ۾ انهي وڻ منجهان هڪ سوئر ڊوڙ پائي نڪتو. ڊوڙ پائي نڪتو ته ڀڄڻ لڳو ته هتي بادشاهه تير هنيو انهي سوئر کي سوئر کي تير نه لڳو بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير آئون وڃان ٿو انهي سوئر جي پويان جو شڪار ڪندس. هاڻي بادشاهه لڳو انهي سوئر جي پويان. هاڻي اڳيان سوئر پويان بادشاهه. ڊوڙندا ڊوڙندا وڃن، وزير اتي ئي رهيو. هاڻي بادشاهه سوئر جي پويان، سوئر تمام تيز هجي، تمام تيز هجي. بادشاهه چوڻ لڳو ته هي سوئر ايڏو وڏو تيز آهي جو پڄڻ ئي نٿو ڏي. هاڻي بادشاهه تمام پري جام نڪري آيو. اڳيان سوئر هجي، پويان بادشاهه تمام پري نڪري آيا. سو هاڻي خبر ئي نه پئي ته اهو سوئر الائي ڪيڏانهن غائب ٿي ويو. بادشاهه چوڻ لڳو ته سوئر الائي ڪيڏانهن غائب ٿي ويو. ٿوري دير کان پوء بادشاهه ڏسي ته ڪافي سوئرن جو ٽولو تمام جام سوئر هجن جيڪو انهي بادشاهه جي پويان لڳا. بادشاهه ڏٺو ته هيء سوئر هڪڙو مون ڀڄايو پر هي ته سوئر پورو ٽولو وٺيو پيو اچي اڄ خير ناهي. سو هاڻي اهي سوئر لڳا بادشاهه جي پويان. بادشاهه اچي انهي گهوڙي کي ڀڄايو، اچي گهوڙي کي ڀڄايو. سو هاڻي نيٺ پويان سوئر هجن ۽ اڳيان بادشاهه هجي. هاڻي هڻندا هڻندا نيٺ هلندا ڦرندا هڻندا هڻندا. سو هاڻي خبر ئي نه پئي سوئر الائي ڪيڏانهن جو ڪيڏانهن غائب ٿي ويا. سڀ غائب ٿي ويا. بادشاهه پويان لوڻو هڻي ڏسي ته سوئر هجن ئي نه. بادشاهه چوڻ لڳو ته هي هيڪاندا سوئر آيا پئي خبر ناهي ڪيڏانهن ويا هليا غائب ٿي ويا هليا. ته هاڻي ته سوئر غائب ٿي ويا. بادشاهه پريشان ٿي ويو. هاڻي بادشاهه ماڳهين رستو ڀلجي ويو. هاڻي انهيء جهنگ ۾ هن کي رستو هٿ نه آيو. جهنگ تمام وڏو هجي، هيء سوئر جي پويان نڪتو، هن وارو وزير الائي ڪٿي رهيو. هاڻي وزير بادشاهه کي هتي هتي ڳوليندو رهيو. وزير چوڻ لڳو ته بادشاهه الائي ڪيڏانهن ويو ۽ بادشاهه وزير کي ڳولندو رهيو. سو هاڻي بادشاهه هتي هتي جام رليو. بادشاهه انهيء جهنگ ۾ رستو ڀلجي ويو. سو هاڻي بادشاهه رلندو رلندو رستي کي ڳوليندو ڳوليندو بادشاهه چوڻ لڳو ته الائي ڪٿي آئون پڄي ويو آهيان رستو مون کي ملي ئي ڪونه ٿو. سو هاڻي ايتري ٽيم ۾ ٿورو ئي پريان اڳتي انهيء جهنگ ۾ هڪ وڻ جي هيٺ هڪ ڏائڻ ويٺي هجي. هڪ هرڻ کي جهليو ماريو ۽ ان جو گوشت به کائي. هاڻي ڏائڻ اتي گوشت به کائي انهي وڻ جي هيٺ انهي هرڻ کي ماريو سو هاڻي بادشاهه هتي هتي رلي پيو ته هاڻي ايتري ٽيم ۾ انهي ڏائڻ جي نظر انهي بادشاهه تي پئجي وئي. ڏائڻ چوڻ لڳي ته هي بادشاهه ڪيڏو نه حسين ۽ خوبصورت آهي هاڻي ڏائڻ کي اهو بادشاهه وڻڻ لڳو. بادشاهه ڇوڪرو نوجوان سو ڏائڻ کي وڻڻ لڳو. بادشاهه ڏائڻ چوڻ لڳي ته هنيء بادشاهه سان ڪجي شادي، پر خبر ناهي ڪٿي جو آهي، ڪيئن آهي، ڇا آهي، پر هاڻي لڳي ٿو ته اچي هيڏانهن پيو. سو هاڻي ڏائڻ ڇا ڪيو، انهيء هرڻ کي ڪيئين غائب، سو هن وٽ جادوئي علم به هو، سو هاڻي ڏائڻ انهي وڻ جي چوٽي تي چڙهي ويهي رهي. سو هاڻي بادشاهه رلندو ڦرندو رلندو ڦرندو آيو اچي انهي وڻ وٽ پڳو. سو هاڻي ڏائڻ چوڻ لڳي ته هاڻي ڪا ٽل ڪريان ڪا اٽڪل ڪريان هي منهنجو روپ جيڪر بادشاهه ڏسندو ته بادشاهه ڀڄي ويندو ۽ بادشاهه آهي به تمام حسين ۽ خوبصورت ڇو نه انهي سان شادي ڪجي. ڏائڻ هاڻي ايترو ڪجهه چوي پئي. سو هاڻي ڏائڻ ڇا ڪيو، بادشاهه اڃا اتي ئي هجي. سو ڏائڻ ڇا ڪيو جو پنهنجو شهزادي وارو روپ ڪري شهزادي ٿي ٿورو اڳيان وڃي ظاهر ٿي، پريان منهن هجي ته اتي بادشاهه جي نظر پئي انهي ڏائڻ تي، ڏائڻ ته هاڻ شهزادي جي روپ ۾ هجي. بادشاهه چوڻ لڳو ته هي تمام حسين ۽ خوبصورت شهزادي هني جهنگ ۾ ڇا پئي ڪري؟ سو هاڻي ڏائڻ اها شهزادي ٿيو ويٺي هجي، ان نه ڳالهايو، بادشاهه هڪلون ڪندو رهيو، هن کي سڏ ڪندو رهيو، پر ڏائڻ سڏ نه ڏنو. هاڻي اڳيان ڏائڻ وڃي پئي. بادشاهه چيو ته هاڻي آئون به هن جي پويان وڃان. بادشاهه به گهوڙو ڪاهي هن جي پويان لڳو. هاڻي اڳيان ڏائڻ پويان بادشاهه. ڏائڻ بيهي ئي نه، سو هلندي وڃي اڳيان ۽ پويان بادشاهه گهوڙي تي اچي پيو. بادشاهه چوڻ لڳو ته هيء شهزادي بيهي ئي نٿي، ڇا مسئلو آهي؟ سو هاڻي نيٺ هلندي هلندي ساڻ ڏائڻ به اڳيان اهو شهزادي جو روپ ڪريو وڃي پئي. سو هاڻي آئي هڪ کوهه تي. اها ڏائڻ آئي هڪ کوهه تي، بادشاهه به آيو اتي، سو بيهي رهيو، سو چوڻ لڳو ته هيء ڏائڻ هن کوهه تي ڇا ٿي ڪري؟ ته ايتري ٽيم ۾ اها ڏائڻ انهيء کوهه تي چڙهي ۽ کوهه تي چڙهي ۽ ڏني انهي کوهه ۾ ٽپو. کوهه ۾ ٽپو ڏني ته بادشاهه اتي سڏون ڪرڻ لڳو، چوڻ لڳو ته اي ڇوڪريء، اي مائيء، انهيء کوهه ۾ ٽپو نه ڏي. ته نيٺ بادشاهه جي ايترو ڪجهه چوندي ئي انهي ڏائڻ انهي کوهه ۾ ٽپو ڏنو. بادشاهه ڏسندو ئي رهيو. هاڻي هوڏانهن وزير گهڻي بادشاهه کي جهنگ ۾ ڳولڻ لڳو، پر بادشاهه جو نه اتو نه پتو. وزير کي بادشاهه نه مليو. گهڻي ڳوليائين جهنگ ۾ پر بادشاهه وزير کي هٿ نه آيو. صبح کان وٺي اچي شام ٿي وئي. جام ٽيم ٿي ويو، سو هاڻي جهنگ تمام وڏو هجي. وزير به خالي موٽيو اچي واپسي انهي بادشاهه جي بادشاهي ۾ انهي محل ۾ سو آيو. راڻي کي چوڻ لڳو ته راڻي صاحبه اسين وياسين شڪار تي، بادشاهه هليو ويو ۽ خبر ئي نه پئي، بادشاهه انهي جهنگ ۾ غائب ٿي ويو، الائي ڪيڏانهن ويو، مون جام ڳوليو پر بادشاهه جو نه اتو نه پتو. ته هتي راڻي روئڻ لڳي، راڻي چوڻ لڳي ته منهنجو مڙس ڪيڏانهن ويو هليو، ڪيڏانهن غائب ٿي ويو، منهنجي مڙس کان سوا آئون ڪيئن جيئندس. وزير چوڻ لڳو راڻي کي ته راڻي صاحبه توهان روئيو نه، توهان پريشان نه ٿيو، بادشاهه انهي جهنگ ۾ هوندو، رستو ڀلجي ويو هوندو، سڀاڻي صبح جو ڪٿان نه ڪٿان پڄي ويندو يا اسين وينداسين انهي بادشاهه کي اتي جهنگ مان ڳولي اينداسين. وزير ايترو ڪجهه راڻي کي چيو. راڻي به تمام حسين خوبصورت هجي ان بادشاهه جي شادي هئي. هاڻي هتي بادشاهه آيو انهي کوهه جي ويجهو، ڏسي ته انهي کوهه ۾ هڪ رستو هجي، روشني پئي اچي، سو بادشاهه انهيء کوهه ۾ ڍريو ۽ اهو دروازو کلي ويو. بادشاهه آيو اندر ڏسي ته تمام وڏو هڪڙو عاليشان محل هجي. تمام زبردست سهڻو محل هجي. بادشاهه ان ۾ ڍريو ۽ چوڻ لڳو ته هتي ته وڏو خفيه ۽ لڪيل محل آهي، جڳهه آهي هڪڙي. سو هاڻي آيو انهيء منجهان رستو هڻندو هڻندو ڳوليندو. سو هاڻي ڳوليندو ڳوليندو آيو هڪ ڪمري ۾ ڏسي ته اها ڏائڻ شهزادي جو روپ ڪيل هئي. هاڻي اها شهزادي انهيء ڪمري ۾ اتي ستي پئي هجي. بادشاهه ڏٺو ته هي تمام حسين ۽ خوبصورت شهزادي هتي ستي پئي آهي. سو هاڻي آيو اچي انهيء ڏائڻ کي اٿارين. هاڻي بادشاهه کي ته خبر نه آهي ته ڪا هي ڏائڻ هئي پر بادشاهه جي شهزادي آهي. سو اچي اٿارڻ لڳو. سو چوڻ لڳو ته اي شهزادي تون ڪير ۽ ڪٿي جي آهين؟ شهزادي به ننڊ مان اٿي. شهزادي چوڻ لڳي ته آئون توکي منهنجي سوالن جو جواب پوء ڏيندس، پهرين تون ٻڌاء تون ڪير آهين ۽ هن جهنگ ۾ ڇا پيو ڪرين؟ سو هتي بادشاهه چوڻ لڳو ته فلاڻي هنڌ جو آئون بادشاهه آهيان ۽ آئون آيو هوس جهنگ ۾ شڪار ڪرڻ ۽ رستو ڀلجي ويس ۽ توکي ڏٺم ۽ تنهنجي ئي پويان پويان هتي آيو آهيان تنهنجي لاء. هاڻي تون ٻڌاء ته تون ڪير ۽ ڇا آهين؟ ته هاڻي هتي اها شهزادي چوڻ لڳي، آئون هن جهنگ ۾ رهان ٿي، اڪيلي آهيان، هيء منهنجو لڪيل محل هڪڙو آهي ۽ آئون هتي ئي رهان ٿي. سو هتي بادشاهه چوڻ لڳو، تون حسين ۽ خوبصورت آهين، هاڻي تون مون کي اهو ٻڌاء ته هن جهنگ منجهان آئون ڪيئن نڪران ۽ مون کي رستو ڪٿان ملندو؟ ته شهزادي چوڻ لڳي انهيء بادشاهه کي ته بادشاهه! توکي رستو بلڪل آئون ٻڌائيندس، پر شرط اهو آهي تون مون سان شادي ڪر. تون مون سان شادي ڪندين، توکي رستو آئون ٻڌائيندس، تون پوء ڀلي هليو وڃجانء هتان. ۽ مون سان شادي ڪر. سو هتي بادشاهه چوڻ لڳو شهزادي کي ته توسان شادي آئون نٿو ڪري سگهان. منهنجي اڳ ۾ ئي شادي ٿيل آهي، منهنجي خوبصورت ۽ حسين ۽ سهڻي ۽ سٺي زال اڳ ۾ موجود آهي. سو شهزادي چوڻ لڳي انهي بادشاهه کي ته بادشاهه سلامت شادي مون سان نه ڪندين تيستائين توکي هتي ئي رهڻو پوندو، رستو توکي آئون نه ٻڌائيندس. هاڻي اصل ۾ اها هجي ڏائڻ. سو بادشاهه انڪار ڪرڻ لڳو ته ڏائڻ چوڻ لڳي اها شهزادي ته ته ڀلي تون مون سان شادي جيسوڌو نه ڪندين، ها نه ڪندين، تيستائين تون ڀلي اتي ئي رهه، اتي ئي ويٺو هج. هاڻي ان ٻئي ڏينهن صبح جو اهو وزير ويو انهي جهنگ ۾ ڪجهه سپاهي وغيره وٺي، هيڏانهن هوڏانهن بادشاهه کي تمام جام ڳوليائين، گهڻي ڳوليائين، پر بادشاهه نه مليو، صبح کان وٺي رات ٿي وئي. سو هاڻي وزير موٽي آيو، راڻي کي چوڻ لڳو ته بادشاهه جو نه اتو نه پتو، خبر ناهي ڪيڏانهن ويو، جام ڳوليوسين، گهڻي ڳوليوسين. سو راڻي اتي پريشان ٿي وئي. راڻي چوڻ لڳي انهيء وزير کي ته هاڻي تون هيئن ڪر، ڪنهن فقير وغيره کان پڇا ڪر ته آخر بادشاهه ويو ته ويو ڪيڏانهن؟ سو هاڻي وزير آيو هڪ فقير وٽ، فقير کي سڄي ڳالهه ڪري ٻڌائين. فقير چوڻ لڳو انهيء وزير کي، وزير! بادشاهه سلامت اڃا زنده آهي، اڃا جيئرو آهي، پر ڪنهن هڪ لڪيل جڳهه آهي، انهيء منجهه آهي، پر بادشاهه صحيح سلامت آهي. بادشاهه تمام جلد اچي ويندو. سو هاڻي نيٺ وزير انهي فقير کان ٿي آيو راڻي وٽ. راڻي کي چوڻ لڳو ته راڻي صاحبه هڪ فقير مون کي پهتل مليو، تنهن سان مون حقيقت ڪئي، هن مون کي ٻڌايو ته راڻي صاحبه کي وڃي ٻڌائجو ته بادشاهه سلامت اڃا زنده آهي، ڪنهن لڪيل زمين ۾ ڪنهن جڳهه ۾ آهي، سو تمام جلد موٽي ايندو. مون کي ايترو ڪجهه ٻڌايو آهي. سو وزير تي چوڻ لڳو راڻي کي ته راڻي صاحبه جيستائين بادشاهه سلامت اچي تيستائين توهان بادشاهي سنڀاليو، هتي جا ڪم ڪار وغيره راڄ سنڀاليو ۽ ڏسو. سو راڻي چوڻ لڳي ته خيرن جو بادشاهه من صحيح سلامت وري اچي، باقي رهي بادشاهي سا بادشاهي آئون پاڻهي سنڀاليندس. انهي ڳالهه کي اچي ٻه مهينا ٿي هليا. بادشاهه نه وريو. هاڻي هوڏانهن بادشاهه سوچڻ لڳو ته جام ٽيم ٿي ويو آهي، ڪافي وقت ٿي ويو آهي، مون کي هتي رهندي ٻه مهينا ٿي ويا آهن. هاڻي کڻي آئون به انهيء شهزادي سان شادي ڪريان، من ڪو رستو ملي، خبر پوي جيئن وڃي پنهنجي بادشاهي ته وڃي هلايان، منهنجي بادشاهي جا الائي ڪهڙا حال ٿيا هوندا ۽ منهنجي زال راڻي جا به الائي ڪهڙا حال ٿيا هوندا. سو هاڻي بادشاهه آيو انهيء شهزادي کي چوڻ لڳو ته شهزادي! آئون توسان شادي ڪرڻ جي لاء تيار آهيان، تون رڳو مون کي رستو ڏي، آئون پنهنجي محل وڃان، پنهنجي بادشاهي وڃان، پنهنجي بادشاهي جا حال احوال وڃي ڏسان. تو شهزادي چوڻ لڳي ته بلڪل، تون مون سان ڪر شادي هينئر ۽ پوء توکي رستو آئون ڏيکاريان ٿي. تو بادشاهه چوڻ لڳو انهيء شهزادي کي ته شهزادي ڳالهه ٻڌ، شادي هتي نٿا ڪريون، تون هل منهنجي محل ۾ اتي تون مون سان گڏ اتي رهه ۽ اتي ئي توسان شادي آئون ڪندس. ته شهزادي چوڻ لڳي ته واعدو ڪر مون سان، وچن مون سان ڪر، ڇا تون اتي تنهنجي بادشاهي ۾ تنهنجي محل ۾ مون سان شادي ڪندين؟ سو بادشاهه چوڻ لڳو ته ها بلڪل توسان آئون وچن ۽ واعدو ڪريان ٿو توسان شادي آئون ڪندس. سو هاڻي شهزادي انهي بادشاهه کي ورتو سو آئي ۽ انهي رستو جيڪو آهي سو ڏائڻ اهو پيدا ڪيو، جهنگ طرف نڪتو اهو رستو. سو هاڻي ڏائڻ تمام خطرناڪ هجي، شهزادي جو روپ ڪريو ويٺي هجي، بادشاهه کي ته انهي ڳالهه جي خبر ئي نه هجي ته ڪا هي ڏائڻ آهي. بادشاهه اهو ئي سمجهيو ته ڪا هي شهزادي آهي. سو هاڻي نيٺ ڏائڻ پنهنجي علم جي ذريعي ڪو گهوڙو اتان پيدا ڪري ورتائين، گهوڙو اچي اتي پڳو. سو هاڻي اها شهزادي اها ڏائڻ چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت گهوڙو اچي ويو انهي تي هلون ٿا. سو هاڻي بادشاهه گهوڙو هڪليو، پويان ويٺي اها ڏائڻ شهزادي. هاڻي ٻئي اچي بادشاهه جي بادشاهي ۾ پڳا. سو هاڻي بادشاهه انهي ڏائڻ راڻي کي وٺي انهي شهزادي کي اندر آيو محل ۾، سو اچي پنهنجي زال سان اهو بادشاهه مليو ۽ وزير، نوڪر، سپاهي سڀ مليا بادشاهه سان. سو هاڻي بادشاهه چوڻ لڳو پنهنجي زال راڻي کي ته ڳالهه ٻڌ، هيء شهزادي مون کي ملي جهنگ ۾ ۽ سڄي حقيقت ڪري انهيء راڻي کي ٻڌائي ته هاڻي هن سان مون کي شادي ڪرڻي پوندي، جيڪر توکي اعتراض نه هجي مون هن سان وچن ۽ وعدو ڪيو آهي آئون هن سان شادي ڪندس. سو راڻي چوڻ لڳي ته تون صحيح سلامت اچي وئين ۽ تو هن سان وچن ۽ وعدو ڪيو آهي، مون کي ڪو اعتراض ڪونهي، تون ڀلي هن سان شادي ڪر. اسين ٻئي انهي محل ۾ رهنديونسين. سو هاڻي نيٺ بادشاهه انهيء ڏائڻ سان ڪئي شادي. هاڻي ڏائڻ سان ڪئي شادي، خيرن جو شادي بادشاهه جي ڏائڻ سان ٿي وئي. هاڻي جڏهن اچي رات ٿي، اها ڏائڻ ۽ بادشاهه ٻئي ڄڻا ستا پيا هجن ته هاڻي رات جا اچي ٻارهن هڪ ٿيا، انهي ڏائڻ کي بک لڳي، سا ڏائڻ چوڻ لڳي ته هاڻي مون کي بک تمام جام لڳي آهي، وڃي ڪو ماس وغيره ڳوليان ۽ ماس وڃي کايان. سو هاڻي بادشاهه ننڊ پيو هجي، ڏائڻ اٿي، سو هاڻي هتي هتي محل ۾ ڳولڻ لڳي ۽ نڪري آئي محل جي ٻاهران، سو هاڻي هڻندي هڻندي نيٺ ڏسي ته بادشاهه جون تمام جام ٻڪريون ٻڌيون پيون هجن. سا ڏائڻ چوڻ لڳي ته هي ٻڪريون تمام جام آهن، روز رات جو هڪڙي ٻڪري آئون هتان کائيندس. سا ڏائڻ اها ٻڪري کاڌي هڪڙي ٻڪري کائي پيٽ ڀري وري واپسي آئي محل ۾. هاڻي صبح جو آيو جيڪو ٻڪريون ٻڪرار چاريندو هو انهي بادشاهه جون، سو آيو ڏسي ته هڪڙي ٻڪري کٽل هجي، سو هاڻي ان بادشاهه کي نه چيو، سو چوڻ لڳو ته خبر ناهي ڪيڏانهن گم ٿي وئي. هاڻي ٻي رات به ائين ٿيندو رهيو، ٽي رات به ائين ٿيندو رهيو، نيٺ ٻڪريون تمام جام اها ڏائڻ کائيندي رهي. سو هاڻي ٻڪريون تمام جام کائجي ويون انهي بادشاهه جون. سو نيٺ هڪ چڪر ٻڪرار آيو اچي بادشاهه کي سڄي حقيقت ڪري ٻڌائي ته بادشاهه سلامت ٻڪريون خبر ناهي ڪيڏانهن پيون وڃن روز رات جو هڪڙي کٽندي پئي وڃي. سو بادشاهه چوڻ لڳو ته آخر ڇا مسئلو آهي. سو هاڻي بادشاهه ڇا ڪيو بادشاهه چوڻ لڳو انهي ٻڪرار کي ته هاڻي هيئن ڪر سپاهي تمام جام وٺي وڃي پهريداري ۽ چوڪيداري ان ٻڪرين جي تمام جام وڌائي ڇڏ. سو هاڻي نيٺ تمام جام پهريداري چونڪيداري ان ٻڪرين جي ٿي وئي. سو هاڻي اها ڏائڻ تمام طاقتن ۾ زور، وري به رات جو ڏائڻ آئي، ڏائڻ کي جادو علم تمام جام هو، سو انهي چونڪيدارن ۽ انهي سپاهين جي هوندي سوندي به لڪ ڇپ ۾ جادو جي ذريعي ٻڪري اتان کڻندي سڌو آئي جهنگ ۾ ۽ انهي جهنگ ۾ اها ٻڪري کائي ۽ وري واپسي آئي محل ۾. پنهنجي شهزادي واري روپ ۾ ٿي بادشاهه سان گڏ سمهي رهي. سو هاڻي جڏهن صبح ٿيو، سپاهين نوڪرن انهي ٻڪرار اچي بادشاهه کان حال احوال ڪيا ته بادشاهه سلامت رات وري ٻڪري کڄي وئي هلي. سو بادشاهه چوڻ لڳو ته هيترا سپاهي نوڪر هوندي سوندي به ٻڪري وري رات غائب ٿي وئي هلي. سو بادشاهه دل ۾ سوچڻ لڳو ته هاڻي مون کي ئي ڪجهه ڪرڻو پوندو. سو بادشاهه ٻئي ڏينهن چوڻ لڳو انهي سپاهين کي، انهي نوڪرن سڀن کي چوڻ لڳو ته ڪجهه ڏينهن آئون وڃان ٿو ڪنهن ڪم ڪار جي حساب سان ۽ اوهين ٻڪرين جي چونڪيداري، پهريداري، ڏيڻ ڇڏي ڏيو. جيئن آهي پيو هلي ڪم. سو هاڻي بادشاهه انهي سپاهين نوڪرن کي به چيو ۽ راڻي کي به چوڻ لڳو ته آئون وڃان پيو ڪجهه ڏينهن جي لاء ڪنهن ڪم جي حوالي سان سو هاڻي وزيرن کي به چيائين، نوڪرن سپاهين کي به چيائين ۽ پنهنجي زال راڻي ٻنهين کي به چيائين. سو هاڻي بادشاهه اهو ڪيو بهانو. بادشاهه اهو بهانو ڪري ۽ بادشاهه ڇا ڪيو ويو به ڪيڏانهن ڪونه. بادشاهه آيو لڪي ڇپي اتي ويهي رهيو جتي هن جون ٻڪريون ٻڌل هيون. ٻڪريون جتي بادشاهه جون ٻڌل هيون اتي لڪي ڇپي وڃي ڪنهن ڪنڊ پاسي ۾ ويهي رهيو. بادشاهه چوڻ لڳو ته اڄ رات ڏسان ته آخر اهو ڪير آهي جيڪو ٻڪريء کڻيو ٿو وڃي ۽ روز رات جو ٻڪريون غائب ٿيو وڃن ٿيون. هاڻي خيرن جو جڏهن اچي رات ٿي ته هاڻي اها ڏائڻ اها راڻي چوڻ لڳي بادشاهه جي زال جيڪا ڏائڻ هجي سا چوڻ لڳي ته بادشاهه هاڻي ويو هليو آهي ڪم تمام ڀلو ٿي ويو آهي ۽ ٻڪرين تان چونڪيداري پهريداري سا به هٽائي ڇڏي آهي اڄ ويندس مزي سان ٻڪري کائيندس. سو هاڻي اها ڏائڻ شهزادي آئي اها راڻي، هلندي هلندي سڌو آئي انهي ٻڪرين وٽ. بادشاهه ڏٺو ته ۽ چوڻ لڳو ته هيء منهنجي زال راڻي ۽ منهنجي زال هتي ڇا پئي ڪري، خير منجهان آئي آهي هتي. سو بادشاهه چوڻ لڳو ته هڪل نٿو ڪريان، ٿي سگهي ٿو ٻڪرين جي جانچ وغيره ڪرڻ آئي هجي، ٻڪريون روز رات جو کڄن ٿيون، ۽ خبر ناهي، ڏسان ته سهي آخر ۾ هن کي هڪل نٿو ڪريان، ته آخر هي ڪري ڇا ٿي؟ سو هاڻي بادشاهه لڪيو ويٺو هجي، هڪل هن کي نه ڪئي. سو هاڻي ايتري ٽيم ۾ اها راڻي، جيڪا بادشاهه جي زال اها ڏائڻ، ان ڇا ڪيو پنهنجي اصولي روپ ۾ اچي وئي. ڏائڻ ٿي وئي هلي اصولي روپ ۾ اچي وئي ۽ هڪ ٻڪري اتي ئي اتي هن ماري ۽ اتي کائڻ لڳي. ٻڪري کي کائڻ لڳي. بادشاهه جڏهن اهو لقاء ڏٺو ته بادشاهه چوڻ لڳو ته مار مصيبت هي ته ڏائڻ آهي. ۽ هن سان مون شادي ڪئي، مون کي خبر ئي نه پئي شهزادي جي روپ ۾ ۽ مون هن سان شادي ڪري ڇڏي، هيء ڏائڻ آهي، هي تمام خطرناڪ آهي، سڀاڻي هيء مون کي به نقصان پهچائيندي ۽ منهنجي بادشاهي جي ماڻهن کي به نقصان پهچائيندي. مال، جانور، زناور جيڪو آيو هي کائي ٿي، جيڪي به منهنجون ٻڪريون هتان غائب وغيره ٿيون آهن سو سڀ انهي کاڌيون آهن. سو هاڻي بادشاهه کي خبر پهچي وئي، سو هاڻي اها ڏائڻ انهي مهل اها ٻڪريون وغيره کائي، سو وري راڻي جي روپ ۾ ٿي، انهي شهزادي واري روپ ۾ ٿي، وري واپسي آئي، جيڪو ڪمرو هو ان بادشاهه جو جيڪو انهي ڪمري ۾ سمهي رهي. سو هاڻي بادشاهه سڄو لقاء سڄو منظر ڏسي ڇڏيو. سو هاڻي بادشاهه ته وري آيو واپسي پنهنجي ڪمري ۾، اچي هيء جيڪا هن جي وڏي راڻي هئي ان سان مليو ۽ سڄي حقيقت ڪري ٻڌائين ته هي جيڪا شهزادي آئون اتان وٺي آيو هوس جنهن سان مون شادي ڪئي هئي، دراصل هيء هڪ ڏائڻ آهي ۽ ٻڪريون پنهنجيون هن ئي کاڌيون آهن. هاڻي سڄي حقيقت ڪري پنهنجي زال وڏي راڻي کي هن بادشاهه ٻڌايو. هاڻي نيٺ وزيرن کي به صبح جو ٻڌائين ۽ نوڪرن چاڪرن سڀن کي ٻڌائين صرف خبر انهيء ڏائڻ کي نه هئي. سو هاڻي بادشاهه چوڻ لڳو انهي ڏائڻ جو بندوبست ڪرڻو پوندو. سو هاڻي نيٺ اچي خيرن جو رات ٿي. سو هاڻي رات ٿي بادشاهه چوڻ لڳو ته هاڻي انهيء ڏائڻ جو بندوبست ڪرڻ کپي. سو هاڻي انهي ڏائڻ کي ٿوري گهڻي انهيء بيڊ تي انهي پلنگ تي ستي پئي ننڊ اچي وئي. سو بادشاهه ڇا ڪيو رسن منجهه انهيء ڏائڻ کي اتي ئي اتي بيڊ تي ٻڌي ڇڏيو. بيڊ تي ٻڌي ڇڏيو ۽ بادشاهه ۽ اها وڏي راڻي اچي اتي بيٺا تلوارن سوڌو ۽ وزير نوڪر سپاهي سڀ اچي بيٺا. هاڻي ڏائڻ ته ٻڌي پئي هجي رسن ۾ بيڊ تي تان جو هن جون اکيون کليون ڏسي ته بادشاهه ڦريو بيٺو هجي، راڻي وڏي به هجي، سپاهي نوڪر سڀ تلوارن سان اتي بيٺا هجن. هاڻي ڏائڻ گهڻي هيڏانهن هوڏانهن ڪيو ۽ چوڻ لڳي ته هيء رسن ۾ آئون ٻڌي پئي آهيان، مون کي هن رسن سان ٻڌي ڇڏيو. سو هتي بادشاهه چوڻ لڳو انهيء ڏائڻ کي ته تون هڪ ڏائڻ آهين ۽ تو ئي منهنجيون ٻڪريون وغيره کاڌيون آهن ۽ مون توکي ڀايو، توکي چاهيو، توسان مون شادي ڪئي ۽ تون ئي مون کي نقصان پهچائين پئي، تون ئي منهنجو مال وغيره کائين پئي، سڀاڻي مون کي به نقصان پهچائيندين. سو هاڻي ڏاهڻ ايترو ڪجهه ٻڌو بادشاهه جون ڳالهيون، سو ڏاهڻ چوڻ لڳي ته بادشاهه کي خبر پئجي وئي، منهنجو پول کلي ويو هليو، هاڻي بادشاهه مون کي ماريندو. ڏاهڻ ڇا ڪيو، هن وٽ جادوئي علم ته هو، سو ڏاهڻ انهي انهي مهل جادو جي علم جي ذريعي اتان ئي اتان غائب ٿي وئي، هميشه جي لا هلي وئي، جٿي جي هئي اڏائين هلي وئي اها ڏائڻ. سو بادشاهه چوڻ لڳو ته جان ڇٽي، مصيبت هتان ٽري وئي. سو هاڻي اها ڏائڻ وري نه وري، وري بادشاهه کي نظر نه آئي ۽ بادشاهه پنهنجي بادشاهي ۾ سٺي نموني سان رهڻ لڳو ۽ پنهنجي بادشاهي سٺي نموني سان هلائڻ لڳو. دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي، اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائب، وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو. الله حافظ.